السلام علیکم ناظرین، ہم سری یوٹیوب چینل جے پروگرام صورتحال میں اواں کے بھلی کار ناظرین گزارش اسان جی تواں سان ایک دفعہ بی رہیا ہے تے اساں جے پروگرام کے سبسکرائب کریو شیئر کریو ائی فیڈ بیک دیو ملکی صورتحال تے گال بول کنداسی پر جکا اساں وٹ گرمی جی صورتحال ہے خاص طور تے سندھ میں وہ بج اساں جے ڈسکشن جو ایکڑو حصہ ہے تاں سبنی خبر ہے کل 28 تاریخ ہوئی 28 مئی 1998 میں اساں ایٹمی طاقت بنجی ویا سی رجسٹرڈ ایٹمی طاقت اساں وٹ پہری ہوئی پر اساں ان جو اظہار 28 مئی 1998 تے کیو ہو یو پروجیکٹ شہید ذوالفقار علی بھٹے جو شروع تھل ہو جن جے کرے ان جی حکومت وئی ان جی پانی حیاتی وئی ان کے پائے تکمیل تائیں میاں نواز شریف دور میں پہنچایا ہو ظاہر ہے اساں جے جے اساں جا عسکری قوتوں ہیں انہن جے لائے ایکڑو انتہائی اہم ہو تا اساں ہن وقت جو کو خطے میں اساں کے خاص طور تے پانے پاڑیسری ملک انڈیا کا ایکڑو تھریڈ رندو آیا ہوا ہے ان کے جواب دین دے لائے اساں وٹ اڑے قسم جی ہتھیار جی ضرورت ہتھیار استعمال کون دین ظاہر ہے ایٹمی ہتھیار کو چریو استعمال کندو پر بیلنس کرن دے لائے طاقت کے بیلنس کرن دے لائے اساں وٹ یہ ضروری ہو جن اساں 1998 میں کیو میاں صاحب جی واپسی تھی ہوئی میاں صاحب جے عام طور تے یہ چے پے ونے تے ہن ہانے سیاست کھا کنارہ کشی اختیار کندو ان کے دکھ ہے ان کے واپس کرائے پرائم منسٹر نہ کیو ویو ایک پاس یہ بیو پاس یہ چے پے ان وقت تے میاں صاحب تے ان ہے نا میاں صاحب جو بھا پرائم منسٹر ہے میاں صاحب جی جگہ لاڈلی دی ہے جکا ان جی یہ سمجھو کہ سیاسی وارث پن ہے ظاہر ان جو پی ہے تو ان جی وارث تو ہوں پر سیاسی وارث جکا ہے وہ محترمہ مریم ہے ان جو سی ایم تھن پنجاب جو یقین کہ تو پنجاب ہی فوکس ہے پورے پاکستان جو جن تم ڈسو نا تو باقی ٹے صوبہ ایکڑے پاس پنجاب ان سبھی کا ودیق ہے پنجاب کے یہ اہمیت ہے پنجاب ظاہر اسٹیبلشمنٹ پنجاب کی ہے وڈی آبادی پنجاب کی ہے ان وقت ٹنی صوبن کے مقابلے میں خوشحالی پنجاب کی ہے انتے ان لائے کافی شیئیں یہ چی تھی وجن تو پنجاب بین صوبن جا جے وسیلہ وہ استعمال تو کرے پی کہ تھی یہ گال درست ہے سندھ جا وسیلہ اصو پانچ پانی کون تو ملے پی اصا جدہ دہ کھوں تھا تو پانی اصا پنجاب تو کھڑے پی عوام تو دہ کرے تو کدیں کدیں سندھ حکومت بھی دہ کرے تھی پر پانچ موقف جے نمونے سے ان کے پیش کرنو وہ پیش کون تھی کرے پی اصانی بجلی گیس کی پوزیشن یہ ہے تو گیس کی اصان کے رائلٹی کون تھی ملے پی اصان شہر میں وڈن شہرن میں کراچی حیدرآباد سکر میرپور خاص گوٹھن کی حالت کے چھڑے دیو انن شہرن میں وہ صبح جو کو 70% کا متھے پروڈیوس کرے تو پیو بارن والی گیس انن جے شہرن میں لوڈ شیڈنگ آئے 12-12 کلاک کی لوڈ شیڈنگ آ رات جو جگہ کو مہمان اچھے تو ان کے تمہیں چاہیں کون تھا پیارے سکو پی نون لیگ جو بھی پورو فوکس توڑے پی ٹی آئی جو پورو فوکس پنجاب میں آئے پیپلز پارٹی کوشش کرے تھی بھائی پیپلز پارٹی گین کیا ہے پیپلز پارٹی پنجاب منجا پانچ سینیٹ جو چیئرمین کرائے ورتو ہے پنجاب میں گورنر ان جو ہے پنجاب میں ان کی چنگی خاص ہر سمجھو سی ہے پر نون لیگ کے سوائے پنجاب کے سندھ میں اچھا لائے وہ تیار نہ ہے کل میاں نواز شریف یہ گال کئی ہے تو ہاں میں پورے ملک جو دورہ کن سے ان میں سندھ صوبے میں بندو پرائم منسٹر چوے تو جوڈیشری ایکڑے پاس بہتر ہے ایکڑے پاس کاری رڈو ہیں اسٹیبلشمنٹ ایکڑے پاس بہتر ہے ایکڑے پاس وہ سیاسی مان کے لائے خراب محسوس کئی تھی وجے پی اسٹیبلشمنٹ جو کردار بہتر کون رہے ہے یہ گال اسٹیبلشمنٹ بھی منے تھی پی ہر
اسٹیبلشمنٹ جي متھان هي تمام گھڻو پريشر آهي پر ان پريشر جي باوجود هو پنهنجي پاور کان هٽڻ جي لاءِ تيار ڪونهن کي ڇو ته اهڙي قسم جا جيڪي پوليٽيشن آهن پاکستان جا اهي انهن وٽ ٻه هوندا آهن رستا هڪڙو ته يا ته انهن جي سپورٽ وٺو پوءِ اهي جيئن آؤٽ رائيٽ ڪن ٿا پيا غلط صحيح ڪن ٿا پيا تمام انهن جي وي ايڊوڪيسي ڪريو ۽ ٻيو طريقو اهو هوندو آهي تمام انهن کي بليم ڪيو يا بليڪ ميل ڪرڻ جي کوشش ڪيو جيئن پي ٽي آءِ جو چيئرمين ڪري ٿو پيو ڏسو ٻه ڏينهن پهرين جيڪو هن ڏنو پنهنجي جيڪو ٽوئيٽر هينڊل تي ڪير به ان جو هينڊل ڪري ٿو پيو پر اهو اڃا تائين اڪائونٽ ٿئي پيو وري پي ٽي آءِ جي ۽ ان کان ترديد به ڪون ٿو ڪري پيو ان ٽوئيٽر هينڈل تي ايڏي وڏي ڪهاڻي اچي وئي 1970 جي اليڪشن جي ڪهاڻي ان کان پوءِ شيخ مجيب جي ڪهاڻي پوءِ شيخ مجيب کي غدار ڪنهن قرار ڏنو ڇا شيخ مجيب غدار هو يا يحيٰ جنهن ٽوڙايو جنرل يحيٰ ان کي غدار سمجھو وڃي ۽ پوءِ جڏهن ان سان ملايو آهي نا ته اڄ جي چيف آف آرمي اسٽاف سان ملايو ان جي تصوير لڳائي ڇڏي آهي ته ان مان اهو مطلب پتو ٿو وڃي ت تمام پي ٽي آءِ کي 2024 جي اليڪشنس ۾ ڄاڻي واڻي هارايو آهي ۽ تمام هاڻي وڃو پيا ملڪ ٽوڙڻ جي سازش ڪرڻ هڪڙو وڏو الزام آهي تمام گھڻو الزام آهي ڇا اهڙي قسم جو بلين تان ڏئي سگهو ٿا پيا بهتر موقعو آهي هينئر هن وقت بهتر موقعو آهي جيڪر نواز شريف جهڙو سلجل ماڻهو ٻين پوليٽيڪل پارٽيز کي پاڻ سان گڏ کڻي ٿو پيو پيپلز پارٽي ان سان ڪافي حد تائين گڏ آهي ۽ هو کوشش ڪندو ته پي ٽي آءِ جا به اهي ماڻهو جيڪي سمجھن ٿا پيا ماني پي ٽي آءِ جي لاءِ بھلي ڪنهن کي توقع هجي ته هو سمجھي ويندو پر محسوس ڪون ٿو ٿئي پيو ته جيڪڏهن نون ليگ پي ٽي آءِ پيپلز پارٽي مولوي صاحب ۽ کافی قوتون جيڪڏهن پاڻ ۾ صرف هڪڙي ون پوائنٽ ايجنڊا تي بيهن ته ملڪ جي واڳ ملڪ جا فيصلا ملڪ جي پاليسي پوليٽيڪل ماڻهو هلائيندا نا ت پوءِ هن وقت اسٽيبلشمينٽ ڪيتري به طاقتور هجي پر ان کي بيڪ فٽ تي وڃڻو پوندو سياسي ماڻهن جي صرف چوڻ سان ڇا اسٽيبلشمينٽ بيڪ فٽ تي ويندي ائين ڪڏهن ڪون ٿيندو جيڪڏهن جيڪي اڳواڻ آهني ملڪ گير پارٽين جا پي ٽي آءِ پيپلز پارٽي نون ليگ هاڻي انهن وٽ ڏسو بلوچستان ۾ پيپلز پارٽي جي ۽ نون ليگ جي هڪڙي گڏيل حڪومت آهي سنڌ ۾ پيپلز پارٽي جي حڪومت آهي پنجاب ۾ نون ليگ جي حڪومت آهي ۽ کي پي ۾ پي ٽي آءِ جي حڪومت آهي جيڪڏهن واقعي چاهين ٿا اسٽيبلشمينٽ بيڪ فٽ تي وڃي پوءِ انهن کي پرفارمنس ڏيکارڻي پوندي گڈ گورننس ڏيڻي پوندي گڈ گورننس چوڻ ۾ ته ٻ لفظ آهن پر ان ۾ ت الائي ساري سمجھو کہ ایکڑی فنامنا ان میں اچھی تو وجے امن امان دیو روزگار دیو سستائی کریو مانن کے ترقی جو نو نئی نئی راہوں دیو انڈسٹری کیو زراعت کے ترقی وٹرائیو آئی ٹی سیکٹر جو ہر پوری دنیا میں ودے پیو جی جی مانو خوشحال تھیندو تی تی مانن جو سیاسی حکومتن میں اعتبار ودھندو ائی جڑے تمان جی قوت اعتماد عوام جے سان تاں وٹ اچھی ویندی تے اسٹیبلشمنٹ کے لا مالا بیک فٹ تے وڃڻو پئی جی ویندو اڑو اظہار اسٹیبلشمنٹ کرے چکی آئے جنرل باجوا جے ہن جے ان جا انٹرویو اجا کے چوندا تے ان ڈنا ہن یا نہ ڈنا ہن میتلے کے شاید میتلا کے ان میں چے تو ای تے پرفارمنس کرنی کوندا اساں بیک فٹ تے چھو وڃوں سو جے کہ نہیں سب چاہن تھا تے سیاسی مانو پنہنجو قد کاٹ ودھائن تو پانچ آسائشوں گھٹ کرنی پوندیوں نہ چھڑیو تمہاں
ਪਰ ਕਰਪਸ਼ਨ ਕੇ ਤਾਂ ਖਤਮ ਕਰਿਓ, ਤਵਾਂ ਜੇਕੇ ਪੰਜੋ ਪਾਣ ਤੇ ਅਰਬੇ ਰੁਪਿਆ ਖਰਚ ਤਾਂ ਕਰਿਓ ਆਵਾਮ ਜੇ ਟੈਕਸ ਜਾ ਉਹ ਤਾਂ ਖਤਮ ਕਰਿਓ, ਕਿਤਰਾ ਤਾਂ ਕਮ ਕਰੇ ਸਕੋ ਤਾਂ ਟ੍ਰਿਲੀਅਨਸ ਆਫ ਰੁਪੀਸ ਜੀ ਤਾਂਜੀ ਬਜਟ ਆਏ ਉਹ ਮਾਣਨ ਤੇ ਖਰਚ ਕਰਿਓ। ਤਵਾਂ ਮਾਣਨ ਤੇ ਖਰਚ ਕੰਦੋ IMF ਵਾਰਾ ਤਵਾਂ ਸਾ ਬਿਹਤਰ ਡੀਲਿੰਗ ਮੇ ਇੰਦਾ ਐਂ ਪੋ ਜੇ ਮਲ ਆਵਾਮ ਜੋ ਤਵਾਂ ਜੇ ਮਥਾ ਪੂਰੋ ਜੋ ਪੂਰੋ ਇਤਬਾਰ ਅਚੀ ਵਿੰਦੋ, ਸਭ ਸਿਆਸੀ ਪਾਰਟੀ ਨੇ ਮੇ ਸ਼ਾਮਿਲ ਹੋ ਜਨ। ਐਂ ਸਭਨੀ ਵਟ ਅਸਾਂ ਜੇ ਪਹਿਰੇ ਜ਼ਿਕਰ ਕਯੋ ਤੇ ਕਮ ਕਰਨ ਜੋ ਇੱਕੜੋ ਮੈਦਾਨ ਆਏ, PTI ਵਟ ਮੈਦਾਨ ਆ, ਪੀਪਲਸ ਪਾਰਟੀ ਵਟ ਮੈਦਾਨ ਆ, ਨੂਨ ਲੀਗ ਵਟ ਮੈਦਾਨ ਆਏ, ਤਾਂ ਪੋ ਪਾਂਜੇ ਪਾਂਜੇ ਮੈਦਾਨ ਮੇ ਬਿਹਤਰ ਕਮ ਛੋਨ ਥਾ ਕਨ ਪਿਆ। ਇਹੋ ਇਹੋ ਵੱਡੇ ਮੇ ਵੱਡੋ ਅਨਸਰ ਆਏ ਜੇਕਡਹਿ ਤਵਾਂ ਗੁੱਡ ਗਵਰਨੈਂਸ ਦਿਓ ਥਾ, ਮਾਣਨ ਕੇ ਸਹੂਲਤੂੰ ਦਿਓ ਦਿਓ ਥਾ ਪਿਆ, ਮਾਣਨ ਕੇ ਤਰੱਕੀ ਤਰਫ ਵਟੀ ਵਣੋ ਥਾ ਪਿਆ, ਤਾਂ ਯਕੀਨਨ ਤਵਾਂ ਕੇ ਸਪੇਸ ਮਿਲੰਦੋ ਐਂ ਲਾ ਮਹਾਲਾ ਇਸਟੈਬਲਿਸ਼ਮੈਂਟ ਕੇ ਪੋਇਤੇ ਵਣੋ ਪਵੰਦੋ। ਪਰ ਇਹੋ ਫੈਸਲੋ ਤਵਾਂ ਕੇ ਕਰਨੋ ਆ ਹਕੂਮਤ ਮੇ ਬਾਇਓ, ਹਕੂਮਤ ਮੇ ਹੁੰਦੇ ਤਵਾਂ ਛੋਨ ਥਾ ਅੜੇ ਕਿਸਮ ਜਾ ਪ੍ਰੋਜੈਕਟ ਖਣੀ ਅਚੋ ਜੇ ਸਾ ਮੁਲਕ ਖੁਸ਼ਹਾਲੀ ਤਰਫ ਵਣੇ, ਐਂ ਸਾ ਤਵਾਂ ਨ ਨਿਹਾਰਿਓ ਇਸਟੈਬਲਿਸ਼ਮੈਂਟ ਤਰਫ, ਤਵਾਂ ਆਵਾਮ ਤਰਫ ਨਿਹਾਰਿਓ। ਹਾਣੇ ਵਰੀ ਫੈਸਲੋ ਤਵਾਂ ਜੇ ਮਥਾ ਆਏ, ਤਵਾਂ ਛਾ ਤਾ ਕਰਿਓ ਪਿਆ। ਅਸਾਂ ਕੇ ਕੁਝ ਬਿਹਤਰੀਨ ਨਜ਼ਰ ਅਚਨ ਪਈ ਸੂਰਤ ਹਾਲ ਮੇ ਡਿਸੋ, ਜੇਕਡਹਿ ਮਿਆਂ ਸਾਹਿਬ ਚਵੇ ਥੋ ਤ ਅਸਾਂ ਕਾਫੀ ਜੇਕੋ ਡੁਖਿਓ ਦੌਰ ਆਏ ਮੁਇਸ਼ਤ ਜੋ ਉਹ ਕਢੀ ਆਇਆ ਆਈ, ਅਜਾ ਡੇਢ ਸਾਲ ਬ ਸਾਲ ਜੇਕਰ ਅਸਾਂ ਸਸਟੇਨ ਕਰੇ ਵਿਆਸੀਂ ਤਾਂ ਅਸਾਂ ਵਟ ਵਸੀਲਾ ਤਮਾਮ ਘਣਾ। ਇਨ ਮੇ ਕੋ ਸ਼ੱਕ ਨਾਏ ਤਾਂ ਮਿਆਂ ਸਾਹਿਬ ਜੂ ਪਾਲਿਸੀਆਂ ਬਿਹਤਰ ਹੋਈਆਂ, ਪਰ ਉਹ ਪਾਲਿਸੀਆਂ ਸਿਰਫ਼ ਪੰਜਾਬ ਲਾਇ ਨਾ ਹੁਜਨ, ਉਹ ਪਾਲਿਸੀਆਂ ਪੂਰੇ ਮੁਲਕ ਜੇ ਲਾਇ ਹੁਜਨ। ਸਿੰਧ ਮੇ 45% ਖਾਂ ਵਧੀਕ ਪਾਵਰਟੀ ਲੈਵਲ ਖਾਂ ਮਾਣਹੂ ਘੱਟ ਰਹਿਣ ਥਾ ਪਿਆ, ਇਹ ਆਏ ਪੰਹਿੰਜੀ ਸਿੰਧ ਜੀ ਪੋਜੀਸ਼ਨ। ਐਂ ਸਿੰਧ ਮੇ ਗਰਮੀ ਜੋ ਜੇਕੋ ਵਧਣ ਜੋ ਮੇਨ ਸਬਬ ਜੇਕੋ ਅਸਾਂ ਵਟ ਆਏ ਨ, ਉਹ ਅਸਾਂਜਾ ਵਣ ਕਟਜੀ ਵਿਆ। ਵਣ ਚਵੰਦਾ ਆਹਿਨਿ ਜ਼ੇਵਰ ਆਹੇ ਨ ਧਰਤੀ ਜੋ, ਐਂ ਵਣ ਕੇ ਕੀਅਨ ਉਨ ਕੇ ਥਧੋ ਰੱਖੇ ਥੋ ਪਿਓ, ਤਾਂਜੇ ਪੂਰੇ ਮਾਹੌਲ ਕੇ ਬਾਰਿਸ਼ਨ ਜੇ ਸਿਸਟਮ ਕੇ ਵਧਾਇਣ ਜੇ ਲਾਇ ਵਣ ਜੋ ਉਨ ਤਮਾਮ ਘਣੋ ਅਹਿਮ ਕਿਰਦਾਰ ਆਏ। ਅਸਾਂ ਵਣ ਕਟਿਊਂ ਪਿਆ, ਅਸਾਂ ਵਣ ਲਗਾਉਣ ਜੇ ਬਦਲਾਂ ਸਰਕਾਰ ਸਗੋਰੀ 2023-24 ਮੇ ਫੋਰੈਸਟ ਜੇ ਲਾਇ 2 ਅਰਬ ਰੁਪਿਆ ਰੱਖਿਆ ਆਹਿਨ ਸਪੈਸ਼ਲ ਫੰਡ, 2 ਅਰਬ ਰੁਪਿਆ ਸਿੰਧ ਸਰਕਾਰ ਕੇਤਰਾ ਵਣ ਲਗਾਉਂਦਾ, ਉਹ ਅਸਾਂਖੇ ਰਿਕਾਰਡ ਕੋਨ ਥੋ ਮਿਲੇ। ਤ ਹਰ ਜ਼ਿਲ੍ਹੇ ਮੇ ਹਿਕੜੋ DFO ਆਏ, ਡਿਸਟ੍ਰਿਕਟ ਫੋਰੈਸਟ ਆਫਿਸਰ ਆਏ, ਉਨ ਖਾਂ ਪੋਇ ਕੰਜ਼ਰਵੇਟਰ ਆਹਿਨ, ਉਨ ਖਾਂ ਪੋਇ ਸੈਕਟਰੀ ਆਏ। ਕਨ ਛਾ ਥਾ ਪਿਆ, ਅਸਾਂਜਾ ਬੇਲਾ ਕਟਜੀ ਵਿਆ। ਬੇਲਨ ਜੇ ਜ਼ਮਾਨੇ ਮੇ ਚੀਚਕਾ ਵਣੀ ਸਵੇਂ ਮਣਨ ਜੇ ਹਿਸਾਬ ਸਾਂ ਛਟਪਾ ਹੋਇਆ, ਜਡੇ ਆਪਕਲਣ ਜੀ ਮੌਸਮ ਈਂਦੀ ਹੋਈ। ਹਿਨ ਵਕਤ ਬੇਲਦਾਰ ਆਹਿਨਿ ਸ਼ਾਖੁਨ ਤੇ ਮਾਹਿਨ, ਐਂ ਜੇਕੇ ਵੱਡਾ ਵਾਹ ਆਹਿਨ ਉਨ੍ਹਾਂ ਤੇ ਬੇਲਦਾਰ ਬੀਠਾ ਆਹਿਨ। ਉਹਨਾਂ ਖਾਂ ਕੋ ਆਫਿਸਰ ਪੁੱਛੇ ਥੋ ਤਾਂ ਤਵਾਂ ਪੰਹਿੰਜੇ ਸ਼ਾਖ ਤੇ ਜਾਂ ਤਵਾਂ ਪੰਹਿੰਜੇ ਜੇਕੋ ਰੋਡ ਆਹਿਨ ਬਹਿਰਾੜਨ ਜਾ, ਉਨ ਤੇ ਤਾਂ ਕੇਤਰਾ ਵਣ ਲਗਾਇਆ, ਤਾਂ ਜਡੇ ਪਘਾਰ ਖਣੋ ਥਾ ਪਿਆ, ਤਾਂ ਉਹਨਾਂ ਖਾਂ ਪੁੱਛਾਣੋ ਕਯੋ ਨ ਤ ਹੀ ਜੇਕੋ 1 ਕਿਲੋਮੀਟਰ ਹਿਕੜੇ ਬੇਲਦਾਰ ਜੇ ਅਚੇ ਥੋ ਜੁਰਿਸਡਿਕਸ਼ਨ ਆ ਉਨ ਬੇਲਦਾਰ ਜੀ, ਉਨ 1 ਕਿਲੋਮੀਟਰ ਮੇ ਹੂ ਨ ਜੇਕਡਹਿ ਘੱਟ ਮੇ ਘੱਟ ਚਾਹੇ ਨ ਤਾਂ ਉਹ ਸਾਲ ਮੇ 500 ਵਣ ਲਗਾਏ ਐਂ ਉਹਨਾਂ ਖੇ ਤਿਆਰ ਕਰੇ ਸਕੇ ਥੋ ਪਿਓ। ਅਸਾਂ ਪਾਣ ਡਿਠਾ ਪੰਹਿੰਜੇ ਅੱਖਿਨ ਸਾਂ 35 ਸਾਲ ਪਹਿਰੀ ਜੀ ਕਹਾਣੀ ਆ, ਉਹਨਾਂ ਖੇ ਨ ਸਿਰਫ਼ ਬੇਦਰਦੀ ਸਾਂ ਕਟਿਓ ਵਿਓ, ਪਰ ਉਹਨਾਂ ਜੀ ਜਗ੍ਹਾ ਤੇ ਬਿਆ ਵਣ ਨ ਲਗਾਇਆ ਵਿਆ। ਇਹ ਕੋਤਾਹੀ ਕਹਿੰਦੀ ਆ, ਠੀਕ ਆ ਮਾਣਹੂ ਜੇਕਰ ਪੰਹਿੰਜੇ ਘਰ ਮੇ ਵਣ ਲਗਾਏ ਤਾਂ ਬੜਨ ਮੇ ਲਗਾਇਨ ਥਾ ਪਿਆ, ਸ਼ਹਿਰਨਿ ਮੇ ਕੁਝ ਆਹਿਨ ਮਸਲਾ, ਨੰਢਾ ਘਰ ਆਹਿਨ ਉਨਜੋ ਆਗਰ ਕੋਨੇ ਕੋ, ਉਨ ਜੇ ਲਾਇ ਪੋਇ ਬਿਹਤਰ ਇਹੋ ਆ ਤ ਜੇਕੇ ਪਾਰਕ ਆਹਿਨ ਉਹਨਾਂ ਮੇ ਵਣ ਲਗਾਜੇ, ਜੇਕੇ ਸੁਠਾ ਮਾਣਹੂ ਉਹ ਕਮ ਕਨ ਥਾ ਪਿਆ। ਪਰ ਗਵਰਨਮੈਂਟ ਜੋ ਜਿਵੇਂ ਖਰਚ ਥੇ ਦੋ ਪਿਓ, ਜੇਕੇ ਆਫਿਸਰ ਪਘਾਰੂ ਖਣਨ ਥਾ ਪਿਆ, ਉਹ ਸਿਰਫ਼ ਪੰਹਿੰਜੇ ਪਘਾਰੂਨ ਖੇ ਹਲਾਲ ਕਨ, ਉਹ ਜੇਕੇ ਬੇਲਦਾਰ ਉਨ ਜੇ ਸਿਸਟਮ ਮੇ ਵੇਠਾ ਆਹਿਨ ਉਹਨਾਂ ਖਾਂ ਪੁੱਛਾਣੋ ਕੰਦ, ਬਾਬਾ ਤਵਾਂ ਗੁਜ਼ਰਿਲ ਸਾਲ ਕੇਤਰਾ ਵਣ ਲਗਾਇਆ ਐਂ ਉਹਨਾਂ ਵਣਨ ਜੀ ਤਵਾਂ ਸਾਰ ਸੰਭਾਲ ਕਈ, ਉਨ ਬੇਲਦਾਰ ਖੇ ਅਸਾਂ 5000 ਜਾਂ 10000 ਰੁਪਿਆ ਇਨਾਮ ਥਾ ਡਿਓ। ਹੀਅਰ ਖਬਰ ਪਈ ਆ ਤ ਮੋਹਨ ਜੋ ਦੜੋ
54 ڈگری سینٹی گریڈ آهي اتي ڪنهن مذاق ۾ چيو ته ڌوئن جي دڙ جا ماڻهو بورڊ جي ڪري ڪون ويا هوا تان لڏي هو ان جي ڪري لڏي ويا ته اتي گرمي پئجي وئي ۽ اتي وڻ ڪون هيا لاڙڪڻ مرن ماڻهن کان پڇو ته بٽ چوندا آهن جتي وڻ نه هوندا اتي بٽ هوندو آهي ڪاب نه هوندي آهي اهي سڀ شيون وري به اسان جوم ڪرڻيو آهن پر گورنمينٽ وٽ ڇو ته وسيلا آهن ته اسان گهٽ ۾ گهٽ پنهنجي حصي جو ڪم ڪيو توهان ڪيترو ڪم ٿا ڪريو پيا سرڪار سڳوري ڇا ٿي ڪري پئي اهو هنن کان ڏسڻو پوندو پڇڻو پوندو اهو پڇندو ڪير عوام پڇندو ناظرين اڄ جو پروگرام اوهان کي ڪيئن لڳو اسان کي توهان جي فيڊ بيڪ جي ضرورت رهي ٿي پئي اوهان جي وڏي مهرباني الله بھائی